تم نے غمِ حسین پہ فتویٰ لگا دیا، تم نے غمِ حسین پہ فتویٰ لگا دیا، بدعت کہا، کافر کہا، گناہ لکھوا دیا۔ جب سنا کہ ٹوٹتا ہے دیکھ کر نکاح تمہارا، جب سنا ٹوٹتا ہے دیکھ کر نکاح تمہارا، ہم نے بھی ہر چوک پہ پرچم عباس لگا دیا۔ اب میں ملتمس ہوں ذاکر اہل بیت، ذاکر فضائل و مصائب جناب سید ذریعت عمران شرافی صاحب سے کہ ممبر پہ تشریف لائیں اور ذکر محمد والے محمد بیان کریں۔ بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی اللہم کل ولیک الحجت صلوات علیہ وعلیٰ آلہ سات لیل بنار ولیم حافظم وقائدم وناصرم حتی تسکنہ ورزقت ونوطمت فی دفیل۔ یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد، اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات پڑھو بھائی سارے بچی کے بعد۔ فرش علی دی قبولیت واسطے سارے صاحبان شیعہ سنی جتنے بیٹھو سنی صلوات۔ امام زمانہ دی آمد و سلام دیتے درود پاک بھیجو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، صلوات۔ خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، میں کوئی ان لمیاں چوڑیاں گلا کر رہی ہیں نہیں، ٹائم نہ ضائع کرا، سن جی ملے سناوا تو دعا لوا۔ خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو۔ جاگنا جاگنا بھائی، جنت کی سقیفہ میں گلی نہ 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 میرا مزاج ملاؤ ایک باری۔ جنت کی سقیفہ میں گلی گلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو، ملنا ہے اگر اس سے تو معراج پہ جاؤ، تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے ہو۔ شاباش، کیا بات ہے، قاضی بھی میں بسم اللہ کر رہی میں ہی مار دینا کر رہا ہوں۔ ایک تو مہربانی بھائی کرے ہے سارے، امام بارگاہ دی تعمیر ہو رہی ہے، تلے بندہ بیٹھ ہویا ہے، جتنے پڑھ سکتے ہو یہ جنت نے قرآن دی قسم۔ ذکر تلاونا نہیں تے کوئی احسان نہیں کرنا، اتنے تسان ہزار سو یا پانچ سو یا پنج ہزار دے سو تھا اگا اللہ جانے کتنے محال بنے۔ کوئی تعاون کرے ہے مہربانی کر کے، زندگی درازوں نے۔ یا علی نام تیرا لب پہ صدا رہتا ہے، میرا گھر ہے، وطن ہے، آج میں تھوڑے امتحان لینا، تھوڑی جی مجلس ڈھیلی ہوئے تو بندے آج بھائی کچھ ہی نہیں بنے ہیں، تو میں بناون چھوڑا کچھ نہیں ہے، میں انہاں کول دعا لینی جنہاں میں ذاکر بنایا۔ یا علی نام تیرا لب پہ صدا رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے لگا رہتا ہے۔ کیا بات ہے، بندہ تو نہیں عقیدہ پوری ہے۔ میں بسم اللہ کہوں یا علی نام تیرا لب پہ صدا رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے
لگا رہتا ہے، ہون امتحان دی منزل ہے بھائی، شیعہ بیٹھو تو سنی بیٹھو، گال میں بڑی بڑی کر رہی ہیں۔ پورے قرآن میں اے حافظ قرآن بتا، پورے قرآن میں اے حافظ قرآن بتا، بائے بسم اللہ نکل جائے تو کیا رہتا ہے؟ بہت کیا نوکر ہزار دفعہ پورے قرآن میں آدمی کاری کوئی نہیں، حافظ کوئی نہیں، ساڑھے چار نہیں کوئی، جی اصا کرت کرے نا کسی کرن کی ڈاہ ہی نہیں۔ پورے قرآن میں اے حافظ قرآن بتا، بائے بسم اللہ نکل جائے تو کوئی شے بچ دی ہے؟ وہ ہر شے دا جا آغاز بسم اللہ تو ہی ہے۔ میرا مرشد پہ فرمایا ہے وہ بے دی تلے جڑا نقطہ ہے وہ میں علی ہوں بیٹھے ہو۔ قرآن دی قسم ہے پوری کائنات جدید ماری گئی، دو چیزاں دا پیو کوئی نہیں، ایک برائلر دا پیو کوئی نہیں، ایک علی دے دشمن دا پیو کوئی نہیں۔ وانڈ کے جی تواڈے سامنے بھائی برائلر جتھے پیا اتھے ہلدا جلدا ہی باویں جڑی سیٹیاں مارت باویں جڑا اتھے پیا جتھے پیا پیا۔ دیسی ککڑ جڑا ہے نا ایک واری پھات کے چھوڑ تو وات من پھات کے بھی مار، وات من پورا شہر نہ پھراوے۔ زندگی نے جیو پیا بادو شاد رو سلوات اسی آواز میں، کیا بات ہے؟ جڑیاں جڑیاں دعاواں لے کے آئے بیٹھے قرآن دی قسم تو بندہ خالی نہیں ہے، ایسی سلوات پڑھو آلے محمد خالق بھی تھوڑی دعاؤں قبول۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمأوى هدينا الصلوات والسلام مرسلین شفیع المذنبین ابل Yeah.
عباس بڑے دیا دے رخسار تمہیں دا جدا پیو تے پتر تھی ہوئے گئے آمین دخم گیا او گل لا کے بھی رکیا کو پیو فضل دا رونا جدا پیو تے پتر اج میں تھوڑی محنت کرے سا جڑے دس دن نہ زاکر دے محتاج نہ بنے ہر مستور پرسا دے بنا دی لکھ واری اک بندے عباس بنے دیا دے رخسار چمینا ریاض دا پیو تے پتر تھیو لے گئے بین خیمے گیا گل لا کے بے اللہ راسے دو پیو فضل نہ رونا کوئی تکیہ لے بیٹھو اٹھاوی رجب موسیٰ ان مدینہ چھوڑے شعبان اچھ مکہ آئین مکہ میرا امام دو ارادے لے کے آئے پہلا ارادہ یہا ایام حج قریب میں آج پرسا دوجہ ارادہ یا کعبہ من جائے مطا میری بھیڑی دے برکے بچوں مگر افسوس مسلمان حاجیاں دے لباس حسین دے قاتل بن کے مکہ آون لگ پئے امام وہ ہوندہ ہے جڑا ہر کہیں دے دل دے ارادے دا مالک ہوئے بولو مدینے بھین تو چھپ کے رونے آئے جدا حاجیاں دے حال ٹس نہ در تیار ہونا علی دی تھی تڑپی اکبر دا بابا تو مدینے رونا ہے تو میں ماں بلد سوار ہوں بی بی دیوانی تیرا رون میری ماں چنگا نہ ہو حسین میں نان کا شہر چھوڑ کے تیرے نال تر پی ہوں اے امن دی جائے ات کیوں رونا ہے سیدہ دروں دہی واسدیاں مسلمان حاجیاں دے ویسے تیرے براد قاتل بن کے مکہ آمن لگ پین براد پاسے لے کیا دیا علی جیسے بہادر پیو دا پتھ روکے بطول جائی ماں دا کھیر پی کے موت تو ڈر دیں سیدہ دا ڈر دا نا آج میں مکہ مارے ہوں نا قیامت تائیں حاجی مری دے راسن قابل حرمت نراسی جڑے ادب دی زاکری سن دے ہو براد پاسے لے کیا دیا حاجیاں دے احساس سئی کعبے دی حرمت دے احساس سئی مکہ چھوڑ اپنا کعبہ جرمی بنا دیوار توچہ تعمیر کرے چھت وستے برکہ میرے سے شاباش زندگی سیدہ دا حجت خدا میں جاننا او دن دور نہیں جدہ ہی نوچی آواز دینا لکھنا شبیر تو حج نہیں پڑھ سکتا بی بی آدھی بات رومے میں تڑا ہون کیوں رونا سیدہ دا بین رون دہی ماستے ہیں میرے نان نال ایک بابا علی ہوندہ ان دی کائنات تے تک نہیں ہوندہ میرے نال باب علی دی طاقت وہاں چار جوان ہیں اگر میرے جوان جلال چاہے نا امن نہ رسی زارا دی دی براد پاسے دے کیا دیئے گن کے دسا کیڑا کیڑا علی سیدی علی انفیہ ثانی علی مسلم ثانی علی عباس ثانی علی سرگودے آلیوں وطن آلیوں ترید انا چاک شبیر چھپ کر گئے بیڑ براد پاسے دے کر یہ دسا میں آجو تھا کیڑا علی سیدی علی یہ سچ پس دیئے تو گھٹ میرا سجا دی کوئی نہیں تو میں سجی کے بندے میں قربان میں بسم اللہ کرام کوشش کریا بھائی تو کان دیتی کرو گھاٹ میرا سجاد ہی کوئی نہیں میری سین دی آوان دی حنفیہ نو وطن بھی
مسلم نو کوفے، پیچھے دو علی بچ دیں، ایک دی میں ضامن، ایک دا تو ضامن پے ہو، سیدہ دا بھین میں کرا ضامن پوا، تو کون دی کیا لکھونی ہے بی بی ادی میں اون دی ضامن آ جدی ٹیک لے کے سر کے بنا وطن ٹکڑیاں میرا غازی نار نہ ہوئے من چین نہیں آتا نہ من نیندر آتی ہو سیدی آوان یہ بہن اون دی زمانہ چاہیے جائیں توڑ نہیں منا جائیں دی منزلے کربلا میری سیندی آوان یہ شام آلے دتوز ہمیں پیوان کربلا آلے دی میزا باقیوں کو روانہ کر ہاشمی آ گئے قطار اچ کھڑے ہک ہک دے منہ دل تھا اکبر دے بابے سارے دیکھ کے دن مولا اج کوئی پریشانی سیدی آن یہ آج میں جی میں آنکھاں منے سو انجے قدمہ تے ہتھ لا کے دن اکبر دے بابا حکم امام ہوئے آج میں جی میں آنکھاں منے سو آدھر مولا حکم کرو سید دیوان یہ کہ اگر انکار نہیں بھی کیتا آج میں حکم پہ دینا عرفیہ تو وطن تے بل من ہاتھ بن گیا تھا مولا میں وطن تے بھیج کے آپ کن میں دیو سید دادا میں اکبر دی جان عراق کن میں جنی جوان سر چمے ہاتھ بن گیا تھا مولا کتھو دا دستور ہے بھتیجے دی شادی ہوئے چاچے وطن تے تر منجے سید دیوان یہ پھرا دوروں میں تاریخ ہم ادھا دی بھی نہیں عرفیہ تڑپ ہے اپنے دور دہ لی آئی آدھا مولا میں بھی لگا منیا میں تا منیا ہا جو میں بھی زہرا دا پتر ہوں دا آج میں تر منیا تو آدھے نال کچھ بان منجے لوگ اکسن چنگی ماں دا پتر را اوکھے ویلے اپنے سردار چھوڑ کے تر جڑے ویلے میرے امام سمجھے نا میرا بھرا ہند نہیں مندا کلام دا پہلو تبدیل کیتا ہے سیدی آنی انفیہ میں حسین بڑھ کے نہیں برا بڑھ کے نہیں امام ہو کے حکم پہ دینا وطن تے بال ون اللہ جانے بیمار دیکھی میں پہلی بڑی تڑپ ہے خدمت اطلاع کیا جا حکم امام انکار کوئی نہیں مگر امام ہو کے دسا میں تو رکھے لگنا دیکھ میرے دیر جوان بیٹھے ہو امام دی آنی تو میرا برا ہے انفیہ دی آنی امامت اللہ حکم اپنا منوا علی دا پتر سمجھ کے ایک میری مان امام دی آنی یہ کیا منوانا ہے منہ تے ماتم کر کیا دا میں کلا نہ ویسا میں زینب دا مام علی وطن تے گھن ویسا میری بھین کوئی جنگل ہے ضرور اندر جا دیئے شاباش زہرا دیئے دیا را دیئے میں امام دی آنی دیئے میری بھین نال نہ ہوئے میرا مشن مک ویسے اوکھا ٹریا ہے حنفیہ میرے امام بیٹھا ہے چوتھے علی جان دیو جدا ہون تعارف کرایا ہے مسلم جی مولا تو کوفے والے مولا کیڑی ڈیوٹی کوفے والے دے کافی سارے خط ہیں ہزاراں دی تعداد وچ لگا ون امید لگ پوی نا میں تو خط لکھ چھوڑے میں بھیڑی نوں نال لا کے او دائی لگا اتمن کیا دا مولا کہیں ہو دی ڈیوٹی لاؤ تہاڈی اک لا دے دی زیارت چک ونجے میں دنیا تے کی کروں میرے امام نے بھرا دے گھر چ بائی بائی سیدیاں نے گھبرا نہیں ڈر نہیں جڑا تے کو ڈارے نا تیرا پہلا نمبر پہلے نا میرے مشن دا اول شہید ہاشمی وچ تو ہے فلا روکا سیا فلا مصیبت آسیا جد اکبر دے بابے تکلیف گری ہیں نا اتمان کے دا مولا رات اجازت ایو جملہ جس مستے میں ساری محنت کیتی ہے جڑے اولاد والے بیٹھے ہو سیدہ دا کلا نہ مان کلا نہ مان پترا نام لے مان مسلم دی آوانی مولا میرے دے چھے پترے ہن دساؤ کیڑے پترا لے مان سیدہ دا جڑے سارے تو چھوٹے ہیں میں صدقی بننا
مسلم حیران ہوئے آدن مولا یہ بچے ہیں معصوم ہیں چھوٹے ہیں مولا میں تو پردیس پہ میں نہ میری کیڑی امداد کرنی ہے نہ یہ تلوار چاہ سکتے نہ یہ لڑ سکتے سیدیان یہ تاریخ انبیاء پڑھ مسلم ہر نبی دی گواہی معصوم دیتی ہے میں سب کے بنا جڑے بندے اعتراض کریں نہ معصوم نال کوئی نہیں انہاں واسطے گل کریں ظلم ہوئے نہیں قرآن دی قسم ان گنت ظلم کیڑے کیڑے تو ظلم دے پردہ پیسے ظالم نہ بن شمر نہ بن ہاتھ بن کے نہ مولا اجازت میں تیاری کراں پتراں نوں نال لا کے ٹرن خیمے چائے عباس بھیڑ وارس نوں روندا ڈٹھا بی بی دی آواز دی کیوں ودا رونا ہے خیر والے سید دی آواز دی سردار دا حکم ہے میں کوفے وچ نہ پتراں دی تیاری کرا بی بی دی آواز دی اجازت ہے میں علی دی دھیاں جو کچھ نہ نال ہونا ہے میں جاندی ہاں نکی اولاد والے پتراں نوں نال لا کے خیمے وچ گنائیے دوئے شہزادے دیا پوشاں کا تبدیل کیتیاں چوٹیاں دھوائیں ایس کھانے کھوائیں وارے دے سامنے گھنائیے بسم اللہ اے تیرا ترکہ ہے گھنوان اگو اگو جناب مسلم پچھو پچھو میری سہنے پچھو جوڑی ٹر دیا اللہ گواہ مسلم دیا دیا مار رو لٹھا ہے اکل مار کے دیا ماں خیت ہے سارے کیوں جنو لے حوالت یہ براون مل گنا منا جیدہ نہیں بدلا بابے نو مل گنا بابے وقت نہیں بدلا اللہ گواہ ہے بابا بابا کر کے بدیاں پیو دے گل چ مائی پائیاں نے عقل مار کے لیے بابا یتیم سمجھ کے گھر لائیاں اج پیو جو ہائی چاہے اس دھی دے نال پیار کھڑا کریں لا بدرگاں دا لکھے وین پہلے تے زینب دا ویر مارو کھڑا رو لائی جدا کیتے وکیل دی دھی دے حال ٹھاس اکبر دا بابا رونا ہے مسلم دی آواز دی مولا رو دے کیوں ہے رو رو کیا دے کھڑے رو نہیں تے کیا کرا بے تاب نٹھئی آج دھی اپنی کو یہی درد جگر کو کھائے حیران میں اے کیوں روندی ہے ان کول تا اپنی مائے سیدہ دا میں صدق ونیا جے کو تر دے اٹھ تو کتا اپنے ویر مطلب کتا کرنا لہائے کان لے کے سارے سجنا دی کیویں جیندی رہی سورا پتراں نال آ کے ٹر پین ماں خیمے دے دروازے تے اللہ گواہ ہے میں دسا ہی نہیں سکدا سرگو دے آلے ہوں ہن وی چوکی چ پڑ کے آیا چھوٹا جا بچہ اٹھی کھڑا ہے رو کے دلیت عمران دسا تا صحیح مسلم دے پترا دی عمر کتنی آئی میں ایک چار سال دا ایک پانچ سال دا وقت رو کے دسا تا صحیح بھیڑا نو ملے کیویں اللہ گواہ ہے دوے بھرا بھیڑی دے گل چ پائی پائی کھڑے آدے کھڑن چھکڑی سلام اللہ گواہ جویں جویں ٹرنے آئے کدا اکبر چاہندا ہے کدا غازی چاہندا ہے آواز دے ملو ود جی دے رو لو سائی بھی بے شک کر لو انسان ہے بندہ تھک پہ مگر تھکن نہ دے سن ماں خیمے دے در تے جتنے تائیں خیمے نظر آتے رہے چھوٹا شہزادہ ماں دا سلام بی بی آدی ایک واری والا میں نو رخسار چمائی والا
اللہ گواہ ہے سترے قدم تے گیا ہے چھوٹا جھن پہ آئے مسلم دی آواز آندی ہے روندا کیوں ہے رو رو کے نہیں سمجھ آندی آج ماں ساکوں بہو پیار کرے دی رہی ہے نا سوہاج سکھ دی ساڈے ماں تے جدا کنگیاں دے دی رہی ہے کئی وار پوا کے او چولے ساکوں کئی وار لہے دی رہی ہے رو رو کیا دی آئی اینج بٹن کھلی دے بٹن کھلی حوصلے نال اجا کافی منزل میں ممبر حسین تے کھڑا جی میں محرم پڑھتا پیا ذاکر نہیں پڑھتے میں دل نال پڑھتا ایمان عقیدے نال پڑھتا گلے دی میں پرواہ ہی کرا نہیں کیتی پنیا ہے بھین گرا سر چوے آئے پترا نو نہ لا کے کوفے آئے جڑا میں ہون کرن لگا چاچا جی اے میں زیادہ محرم وچ کرے نو نہ گل اوکھی ہے مدینے والے کوفے والے بے وفائی کیتی پترا نو نہ لے کے کنا کہ گلی سی کہ گلی چ اللہ گواہ ہے ڈھلی ہوئی رات اٹھے مائی قاضی دے دروازے تے آ کھڑے ہیں سیدی آواز دی قاضی نت جو آ میں مولا کڈا تے میرے گھر وے آئے سیدی آواز دی در کھول میری جوڑی وی نال قاضی اللہ میں ڈٹھا ہے دو نکے نکے شہزادے ہیں جڑے اک پید گل چ وائی وائی کھڑے ہیں چاند تو سونے ہیں آواز دی مولا میں ضرور لکھا اگر میں تیرے اولاد نو تیرے پتر نو کول رکھا میں قتل ہو ویسا سیدی آواز دی زیادہ دیر نہیں منت کرے نا قاضی جدا میں گلی دا موڑ بنا بات بے شک چھوڑے میں بات کوفے دیا گلیاں جانے میں دے بچنے ماتوں بات میں دے پتر جانے شاباش شاباش میں بسم اللہ کروں حسن نال نوکارتا بیلار تبا دے گھر آئے حوصلے نال سارا مضمون شارٹ پہ کریں کافی ٹائم ہو گیا ہے تبا دے گھر آئے آدھی مولا پانی گھننا وہاں کھانا گھننا وہاں سیدہ دا کچھ نہ منگ نہ پانی منگ دا نہ کھانا منگ دا میں مسلح دے میں زندگی دی آخری تہجد والی نماز جو شیعہ تے نماز قضا نہ کری حسین دا واسطے دیکھی میرے آن آدھی ہم نے بستر بنائے دوے شرا دے دوے بدا ایک میں دے گل بھائی با کے سکون نال سم گئے آدھی میں دے دی رہی ہاں ہر دو رکعت نماز ادا کر دے بعد مصلی چھڑے لے آئے چھوٹے پتر دا منہ چومنے آئے کہ ویلے وڈے دا چومنے آئے میں آکھیا مولا ایڈا پیارے اجازت دے او تم جگہ چھوڑا ہاتھ بن کے دے نہ جگاویں آواز دی منت کرے دا نہ جگاویں توا دی کیوں نہ جگاواں سیدی آواز دی آج تو بعد وقت نہ نو کہے سمجھ نہیں دے بڑا کہے تماچے مارنے نے ساری رات گزاری ہے نے مسلے تھے ان کے پتر اطلاع دیتی مسلم ہی ملے سارے گھر چھے فوجا آ گئی ہیں جن آ کے محاصرہ کیتا ہے توا دے گھر دے تعریف دان لوگ بیٹھے ہو اے بڑھڑی توا اٹھی کھڑی ہے بھاری بھاری پتھر چاک کے دروازے دے نوٹے کا پہ دیں سیدی آمی مائی کیا پہ کریں آواز آمی مولا تیرے دشمن دے سپاہی آئے کھڑے ان خطرہ پہ ترین سیدی آوانی مائی میرے دشمن حیا لیں انہاں نو کائے شریف دے پردے دا حیا نہیں پردے سلامت رانی ہے مسافر لڑن میں دبی اگوں والا یہ اتمن کے دی مولا
ہزاراں دی تعداد وچ فوجاں دے سر جڑے تساں کلے ہو سیدیاں دی کلا سمجھ کے ڈر نہیں اگر میں کلا نہ لڑ سکدا ہاں تے زینب دویر مینوں کلا بھیج کیوں نہ مکان دی چھت چڑھ کے دیکھ ساری تلوار چلی کیویں شاباش شاباش دروازہ کھولے ہیں یا حسین اوکی منزل تے آ گیا انشاءاللہ میں پڑھ لواں دروازہ کھولے ہیں کیوں آئے ہو گرفتار کرنے آئے سیدہ دا میں اگر گرفتاری نہ دیواں آدن ہزارہ دی تعداد موجود آئے زندہ نہ نسو سیدہ دا میں نہ جلدا انہا تلوارہ دنال وار کیتا ہے جناب مسلم رد کیتا ہے اس انداز دنال عید علی پتر جنگ کی دیئے قرآن دی قسم انہا دے سر دیوارہ نال پہ لگ دے ہیں کوفے دیا گلیاں انہا دشمنہ دا خون جا جی میں ندی نیر دا پانی ہوندا ہے فوجان دیا رہی ہیں مسلم کہہ دے رہے ہیں کہہ کے ویلے تکبیر دی آواز بلند ہو دی آواز دی اے یورمان آج میرا غالی ہو گیا ممبر تے کھڑا اس ممبر دی قسم آج تو پانچ سال پہلے میں اپنے استاد محترم کو محرم پڑھے آئی بہت پانچ محرم میں نہیں بھول دی سکلین آباز گلو میں سنن آیا ہیں نال بیٹھے آئیں جدا میں یو گل کی تیے لڑ دہا تے رون دہائی میرا ہاتھ نہ پہ ایس رو کے دلویت ابنان چار قسم دے ظلم کی تیری مسلمانہ میں آکھے بھائی جان کیلے کیلے ظلم انہاں فرمایا پہلے تیر مارے نے بعد پتھر مارے نے بعد کھول دویا پانی سٹے نے بعد آگ دے انگارے سٹے نے رو رو کیا دے غادی دیکھ میں کلہ پہ مری پاسے پاسے کھٹے مارے لڑدا ہویا کھڈے چا جھنے ہیں ہاتھ بان چھوڑے دشمن مٹھا نہیں ٹرانے اے بڑی توائی برکا پا کے نال بھنی آتی آدھی جانی بنے مہمان کچھ نہ آکھو سید تو دیکھ کیا دیے ہون تا کوئی بانی تے حکم کرے ہاں سید یہ آنی ضرور مہربانی کرے دیئے من ترے ڈاڑی لگی ہوئی یہ پانی پیوا اے بھجی ہوئی گھار ہوئی تیرا کوئی پتھا تا دے لے جہاں پانی دا گھنا یہ بسم اللہ پانی پی سید یہ آنی میرو دیکھ میرے ہاتھ رکھتے ہوئے انجام مودے لال آیا ہے پہشانی دا خون اڑ کے جام میں چاہے آتمان کے لیے صدق ونیا کیا کرا سیدی آلانگی مائی پانی کو دیوات ویڈ چھوڑ آج تمہیں نباد بھیڑ بھرائی تھم آلک سنی بھیڑ مامل چوسیا پھرا سانگ تروسیا جڑائی گلی وچو لگے انہاں نوڑا سامے توڑا وکیلی تسا مارا گرائے رولو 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 زارا دیئے جائیں اور آدھے ہمیں دربار اس گھن آئے سزا بولی دے تری جی منظر تے گھن من جو پوری تاریخ پہ پڑھ دا سار کلم کر چھوڑو اے مسلم نو پوڑیاں تے چڑھے دے آنے زینب دے بھی انو آج کہے نہیں پڑھا پہلا مقام آئی پہلی منزل آئی میرے امام دا کوئی تے متھا لگا سیدی علانی آیا بڑا مسلمی غاری دی علانی مولا نوکر دے جینے کیوں بدارا نہیں رو رو کد بدل چونداری ویر نمازی دی فرمایا فخر نلی ایک گال میں تیکوں دسدہ آیت سبردہ سمجھ علی سادہ پہلا قتل پیا کوفے تھی نہیں آروت مجھرن دی شاباش
اگوہن پہاڑ مصیبت دے میرے نال بطول قاضی قدمت چڑھے بینڈ برکے دا واسطے میں کوفے بے میں نہ کوفے والے دسا جو کلا کیویں مری میں نہ دسا ای دا کوئی وارث ہے بے وارث نہیں سید یاران دی عباس کو میں بدرونا تے کو بھیج کے بھیڑی رونا قاضی دیوان نے مولا بنن دی ملے میں منت کرے نا امام موجے نال من دکھا دسے میرے برا کلا کیویں پی امر سید یاران دی عباس برداشت نہ کرے سا مولا برداشت کرے سا سید یاران دی غازی جی کا تیاتر رکھ غازی جی کا تیاتر کے امام نے اعتراض کیتی ہیں غازی جی ٹھائے دار نماز دی چھاتے مسلم دیوار نال مٹھا لائی کھڑے رو رو کے دیکھڑے قوم رذیل سوالی ہے تھوڑا اللہ دے دا مہمان جے پھڑ سکدے ہو میں بے کستے کروں آخری احسان کرے احسان سیدہ دا آن ملاو جوڑی مہدی مہدے دل وچ بہور مان شاباش شاباش سید یار یا باس کوئی شاہ نہ لڑائیے یا کوئی نہ یا اتنا جلادہ جنب دیتی ہے مسلم سر جھکایا ہے قاضی قدمت اطلاع کے بھینڈ برکے دواز دائی ہون میں نکوفے پہ سید یار یا باس کم ہے نہ ہے اوالا یا مولا لڑتا نہیں تو سا امام اوڑے دے پائے او تریجی مندت میرا بھرا سر جھکائی کھڑا ہے دور جلاد نوار کرنا ہے میرے بھرا دا سر فرشتے آنا ہے میں بھرا دا سر چھولی جبانا جڑ دیال بیٹھو سر چویا ہے سید یار یا باس جی میں اتر اٹھائی ایک واری زمین دوئی دے کاری ڈٹھا ہے تموت ماتم کر لگی رہے ہاتھ بن کے آدھا مولا ہے کال ہے بر کے آلی بی بی کہانے جیڑی جھولی بنائی کھڑی ہے آلی کھڑی اللہ ہے او میرے وکیل وجل سیدہ دا نہیں بھی سجاتا آخری میرا بہنے تے موجزہ لکھا ہے زہرہ دنیا دیو یتا ہے انشاءاللہ ہر بدر اسی نہیں بھی سجاتا عباس غور نال ویکھ میری زخمی ماں آدن شیعروں نے قرآن دی قسمیں نہ رویاں انہاں مسلمانا سادات نال ظلم بڑے کی دے رکھ میرے ساتھ قرآن چالی دیوار مسلم دی لاش کوفے دی گلی میں ہوں مقتول دوا کیا پڑھنا جنی لاش بدار پھرائی گئی لٹکا کے سار دروانے تے منائی گئی جینی جوڑی نہر یارہ محرم نو زہرہ دیتیاں نو محمد ملین اللہ گواہ پیشی دی توری ہوئی رکھ میرے ساتھ قرآن پیشی دی توری ہوئی مغرب دیاں نمازہ مل دیاں پہیاں علی دی دیدہ معاملہ کے کوفت صدر دروازے تے رکا ہے مسلم دا وینا ہے حول لبالنی السلام علیکہ جبن رسول اللہ او زہرہ دا بچرا میرا سلام اکبر دا بابے نے اپنے سارا لسان چھوڑیے مسلم دے سار دے جھکیں رو رو کیا دیکھنے پرچامنی ہوئی او پتلا دی تدہ ممنون حسین سانوں دائے جہ چولے جا کے کیتے ہر من لڑتے بینے جرے سید بیٹھے ہو رکھ میرے سار دے قرآن مسلم دے سار حسین دے سار دے جھکیا ہے ہولے لوادن دیے کیوں آن دیئے زینب بازار آوچ زہرا دے دل دا چہنے موک نسل ویدی